میں تہاݙے سامݨے آیت پاک تلاوت کیتی ہم، جیندے وچ اللہ سئیں الاݨا تاں ہے، لیکن الاݨا ایمان آلیاں نال۔ عرشیں والا رب فرمیندے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والے، اتھوں پتہ لڳدے، ہیں فانی دنیا وچ ٻیا کجھ کماؤں تے بھاویں نہ کماؤں، پر دعا کر ایمان آلی دولت گھن تے آؤں۔ وے نبی دا دیوانہ، دعا منگی کر، میݙا ربا، اساݙے مرݨ ویلے ساݙا لقب نہ ڄام ہووے، نہ خان ہووے، نہ سونے چاندی والا سامان ہووے، جݙاں ٹر ڄلوں کھٹڑے تے سلامت ساݙا ایمان ہو۔ اللہ سئیں فرمائے، اے ایمان والے۔ تے یارو، کہیں کوں اگر وستی دا سردار چا آکھے جو ایمان آلا اے، او کتنی خوش تھیا ودا ہوندے۔ تے کہیں کوں وزیر چا آکھے، او وی خوش تھیندے۔ کہیں کوں صدر چا آکھے، او وی خوش تھیندے۔ تے جینکوں رب اکبر آکھے جو ایمان آلا اے، اڄاں نی سبحان اللہ کائنا کریسے۔ فرمائے نے، اے ایمان والے، استعینوا بالصبر والصلاۃ۔ فرمائے نے، جیڑھے ویلے کوئی بکھ آ ونڄے یا کوئی ݙکھ آ ونڄے، مدد منگݨ چاہو میں اللہ کنوں، ول ݙو چیزیں نال مدد منگیجو، ہک تاں صبر نال مدد منگیجو، ݙوجھا نماز نال مدد منگیجو۔ یارو، اللہ سئیں دا فرمان تاں ساݙے کیتے عین ایمان، لیکن مشرق رلوں، مغرب رلوں، یا تہاں وی پرے پرے کنوں آئے ٻیٹھو، ایمان نال آکھو ہاں، کتھائیں نماز ٹکری ہے وے؟ تے جیویں نماز کائنی ٹکری، ایویں صبر وی تاں کائنی ٹکریا۔ ول پچھو نا اللہ سئیں کنوں، مالک الملکا، آکھیا تاں ہئی جو صبر تے نماز نال مدد منگو، لیکن ݙسیں تاں ہا جو صبر ہے کئیں کنے، نماز ملسے کئیں کنے۔ فرمائے جے صبر ڳولیں تاں ول صابر کنے ملسی، نماز ڳولیں تاں ول نمازی کنے ملسی۔ مالک الملکا، اساں تاں پہلے قرآن پڑھی ٻیٹھوں، ایاک نعبد و ایاک نستعین۔ میݙا کریم ربا، عبادت وی ہک تیݙی کریسوں، مدد وی ہک تئیں کنوں طلبیسوں۔ میݙا سوہݨا، نمازی وی غیر اللہ ہے، صابر وی غیر اللہ ہے، جئیں کنوں مدد منگݨی ہے صرف اللہ ہے۔ مولا فرمیندے، بھل نہ، اڳی تے پڑھ، ان اللہ مع الصابرین۔ او صبر جنہیں دے پلے ہوندے، رب خود ہنہیں دے رلے ہوندے، تے رب جنہیں دے رلے ہوندے، آکھو سارا جہان انہیں دے آرڈر دے تلے ہوندے۔ اللہ سئیاں، اے نمازی تے صابر تاں غیر اللہ ہن۔ ول آہدیں جو اے میں اللہ ہنہیں دے رلے ہاں۔ میݙا کریم، صابر کوں تاں فنا ہے، رب کوں بقا ہے۔ ایں فانی تے باقی دی نسبت کݙاں بجا ہے؟ مولا فرمیندے، قرآن مک نی ڳیا، کجھ اڳی تے وی تاں پڑھ۔ اے جئیں قرآن کوں پڑھیا ادھورے، اوں رل ڳئے دا تاں کلمہ ہی نامنظور اے۔ پڑھ، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات۔ مولا فرمیندے، جیڑھے راہ مولا دے جندڑیاں ݙے ڳن، انہیں کوں موا نہ سݙیجو، انہیں کوں مردہ نہ آکھیجو۔ مالک الملکا، اساݙے اکھیں دے سامݨے سئیں تلوار چلی اے، جسم انج ہا، دھڑ انج ہا، سر انج ہا، لیکن توں آہدیں اوکوں مردہ نہ سݙو۔ سئیں جے اگر مردہ کائنی تاں ول نظرے اساکوں، اوندی حیاتی دا تاں پتہ لڳے۔ فرمائنے، بل احیاء ولکن لا تشعرون۔ او میں رب آہداں، او زندہ ہن، تہاکوں انہیں دی حیاتی ݙیکھݨ دا شعور کائنی، حیاتی انہیں کنوں کݙاں دور کائنی۔ حضور دے رنگے ہوئے ول جیڑھے کامل ہن، او ول مثال ݙے تے ڳالھ سمجھے۔ او فرمیندن، وے یار بھلیں نہ، ٻئے پاسے ݙے رلیں نہ، وے یار شہید دی زندگی کوں ایویں سمجھ، وے جیویں تیلی ماچس چوں نکل اپݨا سر ماچس نال گھسائی ویندی اے، اپݨے سر والا تاج لہائی ویندی اے۔ جاہل آہدے ݙیکھو میاں فنا تھئی ویندی اے، عاقل آہدے نہ وے نہ، اپݨا کالا سر کٹوائی ویندی اے۔ سارا شان جیڑھا او تاں گیس چمکائی ویندی اے۔ وے جیڑھا گیس چراغان اے، سارا تیلی دے سر ݙیوݨ دا شان اے۔ مسلمانو، جݙاں ہی تیلی سر گھولے، ایں منور کیتے چھڑا ہک مکان کوں۔ جݙاں میݙے حسین سر گھولے، ایں منور کیتے سارے جہان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اہل بیت، حضرت علامہ مولانا قاری محمد عثمان قادری۔ حضور کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے رنگے ہوئے، یاد تاں کرو، جݙاں میݙا حسین کریم نانے دے مصلے کوں وسایا، شام تے مصر تے یزید نے قبضہ پایا، لیکن مسلمانو، جتنی اوں مجبور کرایا ہا، امام حسین سب کجھ قربان فرمایا ہا۔ یزید شرابی نال ہتھ ہی کائنا ملایا۔ مسلمانو، فضائل تاں آپ کنوں سݨیے۔